السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ملک صفدر، تساں ݙیہدے پئے ملک صفدر آفیشل یوٹیوب چینل۔ میرا چینل ݙیکھسو، لائک سبسکرائب کریسو، تہاݙے ہی تعاون نال نواں ولاگ بݨیندا پیاں، تہاݙے واسطے اپلوڈ کریساں۔ ݙیکھسو، چینل کوں لائک سبسکرائب کریسو۔ ݙیکھو کہ نواں ایریا وداں، اے گھر ݙیکھو کتنا پیارا ماحول ہے ماشاءاللہ۔ ایویں تہاکوں نویں نویں ایریا ݙکھیساں، ݙیکھسو، چینل کوں سپورٹ کریسو، لائک سبسکرائب اور دوستاں کوں وی شیئر کریسو، انہاں کوں وی آکھسو۔ کیونکہ تہاݙے تعاون نال ہی چینل چلدا ہوندے۔ جے تک دوستاں دا تعاون نہ ہووے، چینل نہیں چلدے رہندے۔ مزید ݙیکھو کہ جیویں کہ دوستو ݙیہدے پئے وے نویں جاہ، ݙیکھو کہ کتنا ماشاءاللہ خوبصورت گھر ہن۔ اے نون کمپنی دے بائیک کھڑے ہن کہ اے لڑکے ڈیلیوری کریندے ہن ایندے ہر چیز۔ لہذا ݙیکھسو، چینل کوں لائک سبسکرائب سپورٹ کریسو، تہاݙے تعاون نال چلسی۔ جیویں کہ میں نویں ولاگ بݨا کے اپلوڈ کیتے ہن، مزید وی میں بݨیساں کہ ݙیکھو ماشاءاللہ کتنا خوبصورت گھر ہن۔ اے ایریا ݙیکھو، میں مسجد دے کرسیاں تے ٻیٹھا ہاں، مسجد دے سامݨے تھوڑا جیہا کرسیاں دی جگہ بݨی ہوئی ہے، اے جگہ ہے ݙیکھو۔ تے لہذا مزید میں اچھے اچھے ایویں ولاگ بݨیساں، اپلوڈ کریساں، ݙیکھسو، لائک سبسکرائب کریسو۔ تہاݙے تعاون نال ہی چینل چلدا ہوندے۔ اے بالکل میرے کیمرے دے سامݨے ٻٻری کھڑی ہے، سامݨے گھر دے پھل ݙیہدے پئے وے۔ تاں مزید ݙیکھو گھر ماشاءاللہ کتنا خوبصورت ہن۔ اے چھپر ہے وچ چھاں دا نظام بݨیا ہے۔ اڄ ویسے دبئی دا ماشاءاللہ ٻہوں ہی پیارا موسم ہے، ہوا چلدی پئی ہے۔ کل ٻہوں زیادہ گرمی ہئی، ٻہوں زیادہ۔ اتھاں ہی ہوندے کہ ہک ݙینہوار موسم نارمل تھی ڳیا، تاں ٻئے ݙینہوار ول گرمی ہوئی۔ ݙیکھو، چینل کوں لائک سبسکرائب کرو، شیئر کرو، تہاݙے تعاون نال ہی چلسی۔ جیویں پہلے تک تساں چینل کوں سپورٹ کیتے، امید کریندا کہ اڳاں وی سپورٹ کریندے رہسو۔ دوستو، ݙیکھسو ایریا ماشاءاللہ کتنا خوبصورت ایریا ہے، اور گھر ݙیکھو، بڑا ہی پیارا ماحول، گݙیاں ݙیکھو کہ ہر چیز تہاکوں ݙکھیسوں، دوستاں نال ہر شے شیئر کریسوں۔ تاں لہذا چینل کوں سپورٹ کریسو۔ تاں اڄ جیویں کہ تہاکوں پہلے وی ݙسے میں ایں ولاگ وچ کہ دبئی دا موسم ٻہوں اچھا ہے، ٻہوں زیادہ ہوا چلدی پئی ہے، ٻہوں اچھا موسم ہے۔ تاں کل اے ہݨ ٹائم تھیندا پئے وے 1:15 دا، کل ایں ٹائم کافی زیادہ گرمی ہئی، تاں کہ ٻاہر وی نہ نکلیا ویندا ہئی، اتنا ساری گرمی ہئی۔ اڄ ماشاءاللہ بڑا ہی اچھا تے بہترین موسم بݨیا کھڑے۔ اے ڈو کمپنی دا، اتھاں دبئی دی سم آلی ہک ڈو کمپنی ہوندا ٹاور ہے، سگنل ٹاور۔ اے ݙیہدے پئے وے۔ تاں مزید تہاکوں ریکویسٹ وی کریسوں کہ چینل کوں ݙیکھسو، لائک سبسکرائب کریسو اور سپورٹ کریسو۔ طلبات کمپنی دی بائیک کھڑی ہے، اے لڑکا ڈیلیوری ݙیوݨ آئے کھڑے دوست۔ جی دوستو، ݙیہدے پئے وے کہ کتنا ماشاءاللہ خوبصورت گھر ہن اور کھجیاں دا نظام کہ جیویں کہ میں پہلے آلی ویڈیو تہاکوں آکھیا کہ پنڈوں دا بڑا محفوظ ترین ماحول ہوندے اتھاں۔ تاں ݙیہدے پئے ہوسو، تہاکوں نظر دیاں پیاں ہوسن پنڈوں کیویں محفوظ طریقے نال کھڑے ہن تاکہ ہک وی تلے نہ ڈھے پنڈ۔ تے جیلے پکے نو بڑے محفوظ طریقے دا ہونا، برابر پنڈ وی اچھی پکسی۔ تلے وی نہ ڈھاسی، بڑا اعلیٰ نظام ہے، ݙیکھدے پئے وے چھاں دا وی۔ جی دوستو، جیویں کہ ݙیہدے پئے وے، سامݨے سیلون وی ہے، روٹیاں دا تنور ہے، اوندے بعد لانڈری جیکوں اساں آہدے ہیں کہ دھوبی۔ ݙوجھا اوندے بعد بقالہ سݙیندن اتھاں، اور او جیکوں اساں آہدے ہیں سئیں جنرل سٹور تے ویندے پئے ہیں، سامان وغیرہ گھنݨ، موبائلاں آلی دکان وی نال ہے۔ ایریا ݙیکھو ماشاءاللہ کتنا صاف ستھرا ماحول ہے۔ تہاݙے آسان لفظاں وچ کہ کالونی دے حساب کوں سمجھ گھنو۔ اور ایریا ماشاءاللہ بڑا ہی بہترین صاف ستھرا ماحول۔ جتھاں وی ویڈیو بݨیسوں تہاکوں ایویں صاف ستھرا ماحول نظرسی۔